جهڙي هل ته. تتر جتي ٻولين يار شام صبح هلو يار ٻئي ڪچڙ ڦاٽ. يار هفتو ڏيڍ ٿي ويو آهي. سڄو نشو ڪرڻو ڪري ڇڏيئي. هفتو ڏيڍ. تون هت ويٺو گانا ڳائيندو وتين. هيڪر ته هتان ڏنڊو جي سڄو نشو منهنجو ڦٽائي ڇڏيئي. آئون الائي ڪٿي هوس يار. هفتو ڏيڍ ٿي ويو آهي نه پئسن جو. اڙي بابا روز روز ته وٺو ٿا. بابا ڪٿي آ روز روز يار اٽو نه ڪو سامان آ گهر ۾ بي تون گانا ويٺو ٻنين تي ڳائين. ٽڪي هڪڙي جي آمدني ڪونه ڏيندو ڀئي فون اچي ويو. هلو مجري جي بابا ها بابا جي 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 سائين ها اچو پيا سائين جي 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 ها سائين آئون پڇڙي واري نمبر تي جي ها يار هو شير واري نمبر تي يار هو هرو ڀرو مزا وڙهي پيو آ پئسن تي يار حد ڪري ڇڏي آ مجري تو يار توکي تو مون اڳ مان چيو هي ماڻهو وٺيو ويٺو آهي هتي مون کي مار ته ڏنئي ذري تي بچي ويو آهيان جلدي اچ ها پڄ پڄ رستي تي آئون اچان پيو ٿو ڪونهن کي ڪتا هتي ها آئون اچان ٿو اڳيان جلدي اچ ها يار هي وڙهي پيو آ هرو ڀرو يار. يار چڱو اچي ويو هلي آ يار هاري آ هڪڙو رت پي ويو آ جو منهنجو هلي آ يار اڄ ته ماڳهين صفا مد جي ٻڌائي يار. اري بابا اهو ئي ته هاري آ هن يار هيترو منهنجو حڪم تو ڏي آيون وڃي گهر ڪا شيء ڪونهي هفتو ڏيڍ توکي پئسن جو چيو اٿم هي اچي ٿو ٻني تي گانا ويٺو ڳائي اسان جي گهر ڪا شيء پئسا آهن ئي ڪونه. پئسا آهن ئي ڪونه ته اڄ جيڪا ٿيندي آئون به ماڻهو وٺو ٿو اچين. گهرا گهرا سدا ماڻهو. اڙي بابا منهنجي ڀوتار کي ڪجهه ڪونه ٿيندو آئون جي گڏ آهيان منهنجو هوندو ڀوتار کي ڪجهه ڪونه ٿيندو. هلو بابا هيڏا اڄ ڪمدار ۽ هن رئيس گهٽ وڌ ڳالهايو آ سڀ اچو هٿيار کڻي اڄ هن جي خبر پوندي اڄ هتي ٻني ۾. ڀڄو هٿي سان جهيڙو ٿي پيو. رئيس ۽ ڪمدار گهٽ وڌ ڳالهايو آ. اڄ ڪمدار ۽ رئيس جو خير ئي ڪونهي. هلو. اڃا ٺلهو لا ساٽو ڏيون ڏجي ٻنهي جي واهه ڀلائي آهي نه ته پوء ڏسون سائينء کي. هلو. مجري بابا هي ته گهڻا وٺيو ٿو اچي بابا هي ته گهڻو ٿي ويا. چڙ سنت اٿئي پڄي آ همرا پڄي آ بابا. سردار نلڪو اگر پاڻي ته پي وٺون. حاضر بابا حاضر مجري همت ڪر پويان پويان پڄي نه وڃن بس وارو ڪر وارو ڪر وارو ڪر وارو ڪر کول هتي ويهه بس مجري تون ويهه ته آئون هنن کي چڱي طرح ڏسان. هي ٽوال آهي نه، هي بس لاهجان نه، هي متان بابا رپيٽر بپيٽر ڦير ايندو هي پاڻ روڪيندو. همت ڪجان حوصلو نه هارجان، اگر تنهنجي مٿان سر به وڃي هليو، وڃي هليو قربان، قربان. مجهڻي جو سر بچايو. مجري ڪڏهن نه ماري ڇڏيمان چارئي جو چارئي ختم ڪري ڇڏيمان هي ڏس. هي اٿئي بسٽن جا نشان. اگر جي هي توکي نه هڻان ها نه ٽوال، هي توکي بسٽ کائي ڇڏين ها. تنهنجا دئون ڪڍي ڇڏين ها هي بسٽ. هي ڏس، سڀ هن ٽوال روڪيا آهن. سڄيون جيڪي گوليون آهن، سڄيون هن ٽوال روڪيون آهن. واهه ڙي ٽوال واهه. مبارڪ هجئي. واهه ڙي ڪمدار. مبارڪ هجئي. اهو اٿئي. ماري ڇڏيئي نه سڀن کي. سڀني کي تڏي تي پٽي تي. هاڻ منهنجو. پگهار وڌي وئي سمجهه. گذري خدا جو ڪيو اسان جهڙا چنچا نه هجن نه اوهان کي دنيا هلڻ ئي ڪونه ڏي. ها واهه پگهار واهه. اسان پنهنجي سر سان هٿ کڻي ڇڏيو. واهه واهه آخرڪار. اهو آهي پنهنجو داٻو. واهه ڙي ڪمدار واهه. سائين فيرنگ ڪئي مون ماڻهو ماريا مون داٻو تنهنجو واهه. منهنجي هي هاڻ هيڏو وڏو ڦڏو ٿي ويو. هاڻ پاڻ اهي هاري ٽوٽل جواب ڏئي ويندا ٻيلي. هاڻ هاري پاڻ وٽ هڪڙو به ڪونه بيهندو هاڻ سيري تي زور رکڻو پوندو مري وياسين. هاڻ الا ٻه ٽي پگهاردار رکي ڏي ته سيري ڪنداسين. سائين اهي پگهاردار لڀندا ئي ڪونه مري وياسين. اهو سڄو بار وري منهنجي مٿي تي هروڀرو ماڻهو ماري وڌم. مري وياسين رلي وياسين مجوري. هاڻ دشمني ٿي وئي يار. هاڻ رات ڏينهن دشمني ۾ گهٻراء نه گهٻراء پوليس کي منهن پاڻ ڏيندس. ها نه.